بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت کلکشان۔ مراگش کلکشان ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءَ دلگوش ئے، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد و ناکو واٹس ایپ ءِ نیمگا چی بچو؟ جی، اے پروگرام پہ شما سمبھائینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینوک انت مروچیگیں مئے کیپٹن نذیر حسین بلوچ و گوں ما انجینئر نصرت اللہ بلوچ و اے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و مئے مزنیں شنگکاری ءِ شنگ کنوک انت اودا نندوکیں انجینئر محمد طیب و منظور احمد پیرکانی کہ اودے انجینئرنگ انچارج محمد اکرم بلوچ ایں و پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شمئے روان داتگیں جستاناں دیوان ءِ براہ جوڑ کنیں، بہر جوڑ کنیں کہ ناکو واٹس ایپ دشتی شمئے جستاناں پسو کنت ایں۔ اور ما کائیں وتی گلیں گوشداروکانی جستانی نیمگا کہ مارا بندات ءَ جستے کتا گنج بخش جمال ءَ چہ کلانچ ءَ چہ۔ گوشگا ایں ناکو من چہ وتی ہما زند ءَ بیزاراں، بلے منا مرگ ءِ کرا ہم سک و ترسی۔ نوں تو منا ہنچیں سوجے بدے کہ من شر بہ باں۔ من چو؟ جی۔ بلے تو چو نہ گوشگے کہ من وتی زند ءَ چتور و چہ پیم بیزاراں۔ جی۔ و اشی۔ جی۔ بالکل ہمیشی۔ ٹھیک ہے۔ زند ءَ چی چتور بیزاراں۔ جی۔ تو نی من چو تو وتی زند ءَ کہ بیزار ئے۔ منی کتاب ہمے گوشی کہ تو وام ءَ چو مگس گرندے۔ وام ءَ چو مگس گرندے۔ نی وام ءَ چی مگس گرندے، نی تو پکا زند ءَ چی بیزار بے، تو مرگ ءَ ترسی۔ جی، جی۔ زند ءَ ہم بیزار ئے، مردمانی واماں دات نہ کنے۔ جی، جی۔ نی ایشی ءَ، اے واجہ وامداریں۔ واجہ ایشی وامدار۔ دگہ وتی واماں بدے، تئی جی۔ پریشانی مریشانی ہلاس۔ تو کارے سوجے بدے چونے؟ کار من کرا ہستیں۔ چونے چونے کارا؟ بچہ کلانچا چونا یک چیزے سک چلی۔ اے موچی دکانی پکا۔ موچی ءِ دکانی بجا چپل بدوچی۔ چپل بدوچی۔ ٹھیک ہے۔ چپل کاربار ہم، کاربار چونا ہر چی شر ہے نا؟ یک جوڑا ہے وجہ 30 کلدار۔ 30 کلدار واسطہ راکو۔ یک تائی سی۔ یا تائی نا؟ جوڑا ہے نا تائی۔ بلکہ جوڑا ہے 200 کلدار ترا دوچگا گران تو صحیح ہے؟ شر دوچگ لگے گنج بخشے گا۔ جی۔ ٹھیک ہے۔ بانک شاری تربتی مارا یاد کرنگا ہے، گوشیں کہ ناکو، منا گاڑی ءِ ڈرائیوری ہما سکگی سک باز شوق ہیں۔ گڑا ہر وہدے کہ من گاڑی ءِ سیٹا کہ بننداں، گڑا منی سر ترگا لگیت۔ نوں تو اے ناکو منا سوجے بدے کہ من چطور بکناں و چون ڈرائیوری بکناں، چون گاڑی ءِ سیٹا بننداں و چون ہمت بکناں۔ نوں منا سوجے بدے۔ من چو شاری۔ جی۔ تو کہ گاڑی سیٹا نندے تی سر تری۔ جی۔ یبری تو چوش بکن تو گونڈواں پرما میتگے گا اتر جولا دیاں۔ دانکہ تی سر تر گئی۔ شاری ما شاگا، او۔ شاگ ما گوانزگا۔ گوانزگا۔ جی، جی۔ اور نیلبو میں ذرا۔ جی، جی، ٹھیک ہے۔ یعنی تی سر تر گو ہمیں چی ہلاس بھی نوں گاڑی ہے او، یبری گونڈو جولا جنتی گوانگو۔ جی، جی۔ ای سر تر گئی بیماری روتی رندنی برو گاڑی ءَ سوار بہ بیت۔ جی، جی، ٹھیک۔ ڈرائیوری بہ سکی۔ نوں بہ سکی۔ چہ کچکاں لگا مکن۔ کچکے زن چی جرم چی؟ منی سنگتیا۔ جی۔ گاڑی سرا۔ ہاں، ہاں۔ اشتری لگا کو۔ اشتری پخی۔ نی اشتری پہ لیڈائی۔ ہاں۔ ہمائے مرد نام ہے انور لیڈا۔ انور لیڈا۔ ٹھیک ہے۔ بلے ناکو گوشاں کہ لہتے چیزانی لگت دیگ منی ہیالا جہاز ہیں چو گوشاں نا، جہاز رن وے یا بالی گرابے۔ آودا اگر یک رندے منی ہرا جہاز لگت تا۔ تئی ہرا جہاز لگت تا؟ آؤ۔ جہازی بوتے کہ تئی ہرا لگت تا۔ اے چو اشتگے بالی پٹا؟ چون منی ہر اسپیڈ، منی ہر کاغذ است نا۔ اچھا، ہر جگہ رو۔ ہر جگہ رو برو۔ ٹھیک ہے۔ مارا چہ سری کر لگا چہ مہر جان مہر گوشگا کہ ناکو، من و منی مات مدام شمارا گوش داریں۔ اور شمے گوش دیوان دارا؟ گوش دارن۔ گوش دارا۔ گوش دار، گوش نہ دارا۔ اور گوشا کہ شمے دیوان مارا سک باز دوست ہم بیتے۔ اور ناکو منی جست اش انت کہ من شپا واب سک گندا پرچا تو بوش۔ اے گوشی، اچھا، ایشی ء ایشی اما جان ء جی۔ مہربانی کہ مارا گوش دار۔ ہے نا؟ مہر جان۔ ہاں۔ تئی سک واب تئی گندا۔ اما جان ء مہربانی کہ شما مارا گوش دار ہے۔ ٹھیک ہے۔ چون شپا واب منی جندم باز گندی۔ چونیں واب، چطور؟ بلے منی واب یک مند کہ بیتگاں یک قسمی واباں۔ اچھا، یکیں تہرے واباں منی واب اشاں۔ آ کجام؟ کہ منا کدی بینجوے گوں گانا جنگا۔ ٹھیک ہے۔ کدی باجائے گوں۔ اچھا، بلے۔ بلے مردم من سر پیسہ ریچنا، پیسہ مہرجان، مہرجان مات چنگا۔ گوشے مچنے مننگا بیٹا۔ اے چوڑا وار نہ دیا۔ یا تو وار نہ دیا، ٹھیک ہے۔ اے باز جوانے پس ایشی را دات، یعنی تو واب تو ہم گندے، آ ہم گندے، واب گندے، یعنی تئی گوشے ارے من نماز کنا۔ نماز کا واب بگندے۔ ایشی بھی انچی واب آ۔ انچی واب آ، جی۔ من زر چنگائیں۔ جی، او من زر چنگائیں، او ابھی ناکو زر کہ ناکو میوزیشن ہے۔ اور طارق میار عمری خان سامیا چی گوشگا کہ ناکو عبدالباقی جاپان زانا، جاپان ءَ پیداک بوتا، جاپان ءَ مشہور ہیں اور اے بارہ ہمارا بگوش گو بارے۔ من چو جی۔ باقی جاپان ہے۔ کسی اگہ نیتا ای سرگ پشتا لکھتے جاپان۔ ہمیں لونڈ جاگہ۔ اچھا، لونڈ جاگہ تو لکھتے جاپان۔ جاپان۔ یعنی؟ باقی چون جاپان ءَ پیدا بیتا۔ جاپان ءَ پیدا بیتا۔ ہمودے جاپان مردمے۔ جی۔ سک مضبوط ہیں۔ تیار ناپگی۔ یعنی تن توشی کہ ناپگی بھی ہمودے کر لے۔ اسی ناپگ بھی ہمودے کر لے۔ باقی جاپان ہے۔ جی، جی۔ یہ مضبوط ہیں، باقی سک مضبوط۔ جاپان چیز وڑا۔ جاپانی چیزے وڑا۔ جی، جمع گورکو بچے مارا جس کنگے، ہمیں بانو کی سنگینی گوہار بانی۔ بانی گوشگے کہ ناکو منا کرگوش کے ہستیں۔ شپا اصلا لوگا نئیتیں، سوجے بدے کہ ما کرگوشکا چون لوگا بیاراں؟ من چو کرگوشک شپا تی لوگا بی بی آئی شدی کشی۔ جی۔ کرگوش شپا روتیں بہاراں چری۔ یعنی آئی کانا دا۔ تو وت کی نوج کرگوشکا چون دا۔ تو چی بلی رو۔ اتی کرگوش بچو کرگوشکا تو گور کا۔ گور کا۔ وتی لوگ کوشش کا کہ آ شپا مروتی دگہ جاگہ، یہ وردن وراک بدے۔ جی۔ آ وت نہ روتی۔ تو اجبر ناکو کرگوش کے شکار کتا؟ من چو، ما شما ہپتار گپتا۔ نہ، شکار کرگوش کی؟ ہپتار تو گپتا چون پہ دست گپتگا؟ دست نہ، پہ تچگ۔ پہ تچگ گپتگا۔ آؤ۔ ہاں، ٹھیک۔ انچو ماشاءاللہ سک تیز بوتگے۔ ناکو عبداللہ چا مندا چے گوشے کہ ناکو منا سنگتے ہستیں، منی سنگتا چشمہ چما کنگے سک باز شوق ہستیں۔ بلے ہر وہدے کہ چشمہ ءَ چما کن، گڑا نہ گندیت، نوں سوچے بدئے۔ عبداللہ جان، تئی سنگتا کہ چشمہ ءَ چما کنگ شوق ایں۔ آ کہ چمے کاں چشمہ نہ گندی، تو چش بکن چشمہ ءِ کانچاں دکا، صرف پوشا چمے دے۔ کانچاں دکا۔ آ بس آئی چشمہ ءِ شوق ایں نا۔ بس چشمہ ءِ شوق ایں۔ آؤ۔ ناکو۔ بلے مچنی سوتی گوشداریں۔ جی ہو، منا کسے پلے پشتا، بلکہ نا نذیر حسین ہمیں کیپٹن منا جستے کتگا، گوشتے کہ گوش ناکو مردماں چیا پرا؟ گوش مردماں پمیشکا پرا، چشمہ ءِ میں کانٹ، میں جان کانٹا۔ کانٹا، ہمیشی کنگ واسطہ۔ گڑا اشکنگ واسطہ پر نے؟ اشکنگ کا بھی پرا۔ اشکنگ گڑا ای جگہ اش نہ کنا نا، ہوا۔ نہ، گوش چون دراصل اشکنگ بھی پرا، بلے چشمہ واسطہ پرا۔ جی، یعنی اللہ تبارک و تعالی زانتا کہ مردم کسے نذیر چشمہ چمہ کا۔ نذیر چشمہ چمہ۔ نو مکان دشت کڈانا کہ دشت کڈانا میں سر چو جہل لے۔ ایشی سر شر رو بی، ایشی پچھے موشی تو دپے مکنے نا، ترزی کرنٹے جتے۔ زی ہم للکی جمع تو کلپی۔ کلپی رنگا تو کو کلپی ہے، ہاں؟ للکی مزہ ہے مائی کی بچا ایشان تو کو پتا، ماشا کرنٹ ما، اللہ مکہ ایشی کرنٹ گندے بیگی چپ لینے والا نگی۔ اے گڑا گپت گڑا یزت کن۔ یزت کا کوئلہ کا۔ کوئلہ کا ہشکر کن۔ داپی نہ جنے او آئندہ۔ ناکو دشت کڈان اچے، میں گل محمد ساربان جستے اتکا۔ میں ہر دل عزیزیں یک شخصیتے کہ آئیے بابت ما بگوشیں کہ یک ساربانی ہم کا و شریں، بلکہ نہ جہانگولے اور آئیے کرا اشتر ہم ہستیں اور دشت کڈان نندوکیں تو سکیں شریں مردمے۔ عبدالباقی جاپان۔ ہمیشی شیراں داشتا۔ دگہ چھٹتگا۔ دگہ چھٹتگا۔ اللہ دگہ۔ درے، ناکو گوشن کہ ناکو منا کروسے ہستیں، بانگ نہ دنت، سوجے بدے۔ نوں ڈوہلے بجا۔ بچا کروس، راست گوشی انچی کروس ہستے آ سکارے نگ لوٹا نا۔ جی، جی۔ نی تو گل محمد ساربان۔ چوش بکا تو کروس کرا وتی برے آوازی کش۔ چی بوشی؟ کوکڑوکو۔ ہمیں آواز بکشی۔ اچھا۔ آ کروس و چاری کہ منی وام چو کنگا، آ مجبور بی وشی عادتاں زیری۔ جی، جی، ٹھیک ہے۔ بلوچی اوشا کہ مچ مچا گندی رنگ۔ مچ مچا گندی رنگ زوری۔ ناکو بلوچی بتلے ہستیں گوشاں کہ بزوا بزوے بوت گڑا دوشگا ماں بانے سرا برتے۔ ناکو اے بتلے پژدر چی ایں؟ کئے گوشگا ایں؟ اے گوشگا ایں دشتا چی ایس این، اشکیں اسپیل سرا چمیش ہمیشی نام را نگے۔ او وتی نام ءَ چڑا پورا لکھ کے را دیے۔ ہاں، ہاں، منی یالا گڑا ایشی نام ایس مانا سلیم، این مانا ندیم، سلیم ندیم۔ انچو بھی سلیم ندیم۔ یا کہ، ہاں، ایس او این نا؟ او۔ جی، جی۔ نو تو ایشی سوجی بدے، بتل بگوش کن، بتل پژدر چیے؟ بتل منچو ای بلوچی بتل، ایشی بزوا کہ بزوی بو۔ جی، جی۔ بان سر دوشگے بو۔ جی۔ نی ہرچی مردم استی کہ شوبازی کا۔ ٹھیک ہے۔ آئی چیزی کہ نبیتا نیتگی۔ ہاں۔ نی گڑا یک مردم گاڑی کہ بے نبیتا نی دنتی ویلنگو۔ انگو پیچ دا، آنگو پیچ دا۔ جی۔ نی ایشی مطلب ہمیشی یک مردیا کہ بوزی بھی برتی بان سر دوشی۔ بزاں منا بوزی ہستی۔ منا بزاں بوزی ہستی، مردم بگندا۔ مردم بگندا۔ بالکل ایشی پژدر ہمیشی ناکو باز جوانیں رنگے تو ایشی پژدر گوشت۔ تو اڑے بند کچی کنگے ناکو۔ ہلا، یہ ٹیلیفون بجا۔ تی ٹیلیفون سوتے سرا، ہاں؟ سوت سرا یا۔ پیشا و کچکے وکگے سرا بوتا۔ منی کرا ہر کس کچک وکگے سرا، یک مردمی ٹیلیفون کے ہمائی وکگے سرا ہے۔ اچھا، آ کئے؟ داؤد جوہر ہے۔ اچھا، داؤد جوہر جوستے میں دیما اے رے۔ منی کرا چون ہر کسی کہتے ہیں۔ ہمائی نام آگی۔ ہمائی نام آگی تے۔ ہاں۔ گڑا ایشی سوتی جائی کیا؟ کجام یا؟ ایشی کن سوتی گوشت۔ ای؟ ہاں، ہاں۔ اے کئے نا؟ رمضان ءَ۔ اے رمضان ءَ، بلے، بلے، بس بلے۔ بروان ءَ۔ بس بروان کے برو؟ ہمیں لال جان نے۔ لال جان ہے، لال جان، لال جان، بلے بس بروتیں، بلے بس نہ، بروان۔ بس بروان ہے۔ اچھا، داؤد جوہر گوشگن چہ بلیدہ زندان ءَ چی مرچی؟ یہ اودے زندان چی کہی؟ من نزانی۔ زندان ہے؟ زندان ہے، جی۔ گوشی من جو چی زوم میں موارد؟ نہیں، نہیں، زوم گیت۔ اچھا، زوم گی۔ ہاں، گوشی من وہ داؤد جوہرا چی تو داؤد زوم بکن وشترے۔ نہ، نہ، داؤد جوہر زوم۔ داؤد جوہر زوم۔ جی، داؤد جوہر گوشگن کہ منی جست ناکو گوں شما ایشن کہ ناکو جان منی دل ناشتہ ہا پنچ نان و نیم روچا 20 نان و شپا دو ساعت۔ تو بل ناکو جستا گوش بدار ناکو۔ من گوشدار۔ میں گلیں گوشداروکاں کہ مارا ٹیلیفون کنا، بلے لائیو مارا ٹیلیفون مکنا۔ جی۔ ٹیلیفون مکنا۔ من گوشداروکاں گوشتا، گوشتا جستاں یا پیسرا را دیے۔ جی ہاں۔ زی یکی زر گتا تو منی جست نہ ونتا۔ جی ہاں، مانی وہ ٹیلیفون بند ہے۔ ہاں۔ ماشا گلگ نزدیکی بیتے شترے۔ ہر کس کے جستا را دا، ای نمبر سرا را دیتے، نمبر بلک۔ نمبر 0 0 3 3 2 2 33 33 77 77 56 56 95۔ 95۔ ایشی سرا کہ جست کایا۔ وانگ باں۔ ضرور وانگ ہم باں۔ جی ہاں، لائیو ٹیلیفون منا گرے۔ لپاشگ نہ باں۔ لپاشگ نہ باں۔ داؤد جوہر گوشی چہ بلیدہ زندانا چی کہ منی جست ایشی ناکو جان کہ منی دل ناشتہ ہا پنچ نان و نیم روچا 20 نان و شپا دو تال بٹا چی گیش نیتیں تو منا سوجے بدے کہ من چیا ای وڑوں۔ پنچ نان دلی نے۔ پنچ نان ناشتہ ہا، 20 نان نیم روچا۔ بچو شپا دو تال۔ داؤد جا، ہما مردم کرا گپا بجو کہ ترا نیتگی۔ من و ترا شر دیتا۔ تربتا ہوٹل والا ترا گندہ شٹنا جال کنا۔ چیا بزاں؟ داؤد جا، تئی دل ورگا انچو پچے۔ انچو پچے، ہاں، پچے۔ چو بارڈر وڑا۔ بارڈر اندر روچی چچی چو گاڑی روت کئے۔ جی ہاں، تو چون گوشت کنے؟ چی داؤد؟ ہاں، ہاں۔ بچے جاوید گوشی کہ چی لاگرے۔ لاگرے۔ بچے لاگری زنڈی۔